او کیویں میں بھول جاواں گلاں پہلی ملاقات دیاں میڈم تہاڈا پسینہ نکل گیا پردیس پسند کیتئی او لا کے نشیاں تے مہانا بند کیتئی کوئی سودن دا موڑو وے او جد میری حاضر ہے میاں دا نش جے تینوں لوہڑو وے کیوں ڈگے وچ میں کھانیاں دے کیوں ڈگے وچ میں کھانیاں دے ہویا حال اے واں دیوانیاں دے ہویا حال اے واں دیوانیاں دے جھٹ بڑا جھٹ پاچ چکی پینی آشے تیرے تیرا دے چکی پینی ہویا حال اے واں دیوانیاں دے ایک منٹ تو اڑواز سے گال پیش کر رہا کہ کوئی پیر سر نہ دے اوکرے دم کرن گے تے انہاں نوں نہ او کیا کسے مائی نے کہ پیر صاحب ساڑی نہ بچی نوں دم کریا جائے تے انہاں آکھیا پتر انہاں نوں لے آؤ ایتھے انہیں آکھیا جی او ساڑی نکی نوں نہ شرم آندی ہے ذرا تے انہاں آکھیا بے شرم میں ہی ہاں جڑا ایتھے تہانوں سارا نوں دھمال پاندے ہاں کوئی شرم آ Yeah.
ਨਸ਼ੇ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਜਨਾਬ ਬੁਲਾ ਰਿਹਾ ਮੀਆਂ ਜਵੇਦ ਨੰਬਰਦਾਰ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਮੁਹੰਮਦ ਰਿਆਜ਼ ਜੌੜਾ ਸਾਹਿਬ ਤਾਲੂਣਾ ਦੇ ਭਾਈ ਚੌਧਰੀ ਮੁਹੰਮਦ ਨਵਾਜ਼ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਤੇ ਮੀਆਂ ਗਾਇਮ ਸਾਹਿਬ ਦਾ ਲਿਖਿਆ ਕਲਾਮ ਜਿਸ ਵੇਲੇ ਬਈਵਾਲ ਗੁਜਰਾਤ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਦੁਕਾਨ ਬਣਾਉਂਦਾ ਹੈ ਤੇ ਐਲਾਨ ਕਰਦਾ ਹੈ ਅੱਜ ਨਾਲ ਇਤਫਾਕ ਗੁਜਰਾਤ ਅੰਦਰ ਅੱਟੀ ਖੋਲ ਬੈਠਾ ਉਹ ਬੇਲੀ ਦੂਰ ਦਾ